يجي واحد من السمسمين واحد يسمع بحديث صحيح قال النبي صلى الله عليه وسلم: لا يجتمع كافر وقاتله في النار ابدا. زين، هذا خلص حياته بين لائط ومليوط، بين راكب ومركوب، وهو ما يريد يجتمع بالنار مع الكافرين، ايش يسوي؟ لازم يقتل كافر. بالعنوان السني من هو الكافر؟ الشيعي، الدرزي، العلوي، الايزدي، الكردي، المسيحي، اليهودي، الملحد، كلها كفار. يشوف لك اي واحد، اختار انت ايش يعجبك. هو هلا بيك بجنة النبي محمد بن سلمان بن عبد العزيز. هو هذا الفكر السني. يعني انت تريد تطلع لك ticket الى ان مع الصحابة والمهاجرين والانصار تنكح به السيدة عائشه، بس اقتل لك كافر، بس ما يحتاج تسوي شيء ثاني. انت تريد الجنه؟ احنا عندنا الجنة وياموس، بس طق لك واحد كافر حتى ما تشوفه ولا يشوفك. يقرا هذا السني اكثر، رواية صحيحه انه عرض على النبي يوم بنو قريظة، فقال: فمن كان محتلما او نبتت عانته قتل. عطية القرضي، واحد هذا شخص يهودي يروي، يقول رواية في سنن ابي داود، الرواية صحيحه هاي، يقول: كنت من سبي بني قريظه، يقول من انبت الشعر قتل، فكنت ممن لم ينبت فكشفوا عانتي. اشتعر بسنة النبي صلى الله عليه وسلم. شوف شوف، دين مفرخ، دين يدور عانات. شلون السيدة عائشة عرس رسول الله، مثل ما يقولون مراجعنا العظام، كانت تيجي تكشف على الصحابه، تريد تعرف منو هذا، منو هذا، هذا والهذا، وما اقدر اتكلم اكثر، اني حكي طويل انت الليل ما ينقال قوله. اي يشوفون العضو الذكري، المنطقة الفوق، يشوفون بيها شعر ولا ما بيها، يعني على هاي المنطقة تنقتل. هو هذا الرجل يروي، هو هذا يقول: انا كنت منهم فكشفوا عانتي فوجدوها لم تنبت فجعلوني من السبي. هذا من يدخل بالسويداء ايش يسوي؟ الذي شبع بهذه الروايات والايات العطرة المباركة بتفسير عثمان بن عثمان الاصمعي الاحفصي، هذا ماذا يفعل؟ يفعل ما رايتموه بالمقطع الذي انتشر اليوم او امس. دمي فاير اليوم والله العظيم من الصبح، والله دمي فاير قسما بالله. ياتي الى رجل كبير بالعمر اسمه منير الرجمه على ما اعتقد، يعمل حارس في مدرسه، رجال كبير بالعمر، يقول له: ليك شو انت؟ مو هذا ابن قحبه السني بعد، السنية قحبه، مو كل السنيات اللي خلفن هيك نغوله دواعش يقتلون الناس. فيجي هذا ابن العاهره السنية القحبه اللي خلفت هذا العاهر، يقول له: وليك انت شو؟ الرجال يجاوب يقول له: سوري انا يا خيي. كلمة فوق اي اعتبار. يقول له: وليك مسلم ولا درزي؟ خنيث، حتى شفت سمعتوا صوته، واضح من صوته ان الذين قد فعلوا به يتجاوز عددهم 90 الى 120 تقريبا. شو انت؟ الرجال ظل مرتبك، قال: درزي درزي يا خيي. طاق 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 طاق، قتله. ما في اي سبب، ما في اي سبب، لا مسلح، لا مقاوم، لا كان يقاومهم، لا كان يقاتلهم، لا انضرب على الجبهه، لا انضرب اثناء الاشتباك، حتى اقول معركة والاثنين ينقتل منهم، ابد ابد ابد. جالس بالارض، لا كان واقف، لا كان يشكل خطوره، لا كان معاه سلاح، لا هرب، لا ركض، لا طلع في الشيء بحيث اربكهم خوفهم، ابد.